لېكسىيەلىرىمىزنى داۋاملاشتۇرىمىز. ھۆرمەتلىك ۋەتەنداش، ئەنە ئۈچىنچى لېكسىيە. بۈگۈن چىسلاغا 2021-يىل 2-ئاينىڭ 22-كۈنى. ئەندىكى ماۋزۇ مۇنداق، ھۆرمەتلىك ۋەتەنداش. يەتتە دۆلەت گۇرۇھى بايانات ئېلان قىلدى. جۇڭگو توغرىسىدا ئاز توختالدى. لېكىن مەخپىي سۆھبەتتە ھەرگىز مۇنداق ئەمەس. ماۋزۇلۇق خەۋەر 2-ئاينىڭ 20-كۈنى ئەركىن مالىيە گېزىتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. گەرچە ئامېرىكا جۇڭگوغا تاقابىل تۇرۇشنى بۇ قېتىمقى يەتتە دۆلەت گۇرۇھىنىڭ مۇھىم نۇقتىلىرىنىڭ بىرى دەپ قارىغان بولسىمۇ، لېكىن كېيىن تاشقىرى دۇنياغا ئېلان قىلغان باياناتتا جۇڭگو توغرىسىدا ئاز توختالدى. ھازىر تارقالغان خەۋەرلەرگە ئاساسلانغاندا، ھەر قايسى دۆلەتلەر جۇڭگو مەسىلىسىنى تەپسىلىي مۇھاكىمە قىلدى. لېكىن جۇڭگو ئىقتىسادى مۇھىم بولغانلىقتىن، ياۋروپا ئىتتىپاقى يەتتە دۆلەت گۇرۇھى يىغىنى جۇڭگوغا قارشى ئالدىنقى سەپكە ئايلاندۇرۇپ قويمايلى دېگەنلىكتىن، شۇڭا جۇڭگو توغرىسىدا سۆز ئىبارىلەر ئازىيىپ كەتتى. يەتتە دۆلەت گۇرۇھى يىغىندىن كېيىن ئېلان قىلغان باياناتتا، جۇڭگو توغرىسىدا توختالغاندا، ئىسمىنى ئاتىماي تۇرۇپ مۇنداق كۆرسەتتى: يىغىن غەيرىي بازار ئىگىلىكى، يېتەكچىلىك سىياسىتىگە تاقابىل تۇرۇش جەھەتتە كوللېكتىپ ھەرىكەتتە ئۆزئارا مەسلىھەتلىشىش ۋە ئۆزئارا ھەمكارلىشىپ، بارلىق دۆلەتلەرگە تەسىر كۆرسىتىدىغان يەر شارى خاراكتېرلىك مەسىلىلەرنى ھەل قىلىش. ياۋروپا ئىتتىپاقىنىڭ بىر نەپەر ئەمەلدارى بلومبېرگ ئاگېنتلىقىغا مۇنداق ئاشكارىلىدى: يىغىندىن كېيىن ئېلان قىلغان باياناتتا سېلىشتۇرغاندا، ئەمەلىيەتتە ھەر قايسى دۆلەتلەر يىغىندا كۆپ ۋاقىت ئاجرىتىپ، جۇڭگو مەسىلىسىنى تەپسىلىي مۇھاكىمە قىلدى. دېمەك، بۇ قېتىم يەتتە دۆلەت گۇرۇھى يىغىنىدا، بۇ ئالدىن يۈرەر يىغىن، يەنى تەقلىدىي يىغىندا، يەتتە دۆلەت گۇرۇھى جۇڭگو مەسىلىسىنى تەپسىلىي مۇھاكىمە قىلدى، بىراق سۆز ئىبارىلەردە ئاز توختالدى، دېدى. تۈنۈگۈن بىز لېكسىيەمىزدە شۇنداق سۆزلىگەن ئىدۇق، ھۆرمەتلىك ۋەتەنداش. ئاز توختالدى. خەۋەردە مۇنداق كۆرسىتىلدى: جۇڭگو يەتتە دۆلەتنىڭ ئىقتىسادى مۇھىم بولغانلىقتىن ياكى جۇڭگوغا مۇناسىۋەتلىك يەتتە دۆلەتنىڭ ئىقتىسادى مۇھىم بولغانلىقتىن، يەتتە دۆلەت باشلىقلىرى يىغىن باشلىنىشتىن بۇرۇنقى تەييارلىق يىغىنىنى ئېچىلغاندىن بېرى، جۇڭگو مەسىلىسى بويىچە ئىختىلاپ كۆرۈلدى. ئامېرىكا قەتئىي ۋە كەسكىن ھەرىكەت بىلەن جۇڭگوغا تاقابىل تۇرۇشنىڭ زۆرۈرلۈكىنى تەكىتلىدى. تەكرارلايمەن، ۋەتەنداش، ئامېرىكا قەتئىي ۋە كەسكىن ھەرىكەت بىلەن جۇڭگوغا تاقابىل تۇرۇشنىڭ زۆرۈرلۈكىنى تەكىتلىدى. ياۋروپا ئىتتىپاقى بولسا، يەتتە دۆلەت گۇرۇھى يىغىنىنىڭ جۇڭگوغا قارشى ئالدىنقى سەپ بولۇشىنى خالىمايدىغانلىقىنى بىلدۈردى. خەۋەردە مۇنداق كۆرسىتىلدى: ميۇنخېن بىخەتەرلىك يىغىنىدا گېرمانىيەنىڭ ۋەزىرى ماركېلنىڭ جۇڭگوغا قاراتقان سۆز ئىبارىلىرى قەتئىي ۋە قاتتىق بولدى. پىرېزىدېنت جو بايدېننىڭ سۆزلىگەن نۇتقىدا، ئامېرىكىدا سىياسەتنىڭ ھۆكۈمەت ئالماشقاندىن كېيىنمۇ ئۆزگىرىپ كەتمەيدىغانلىقىنى كۆرسىتىپ بەردى. دىققەت، ۋەتەنداش! پىرېزىدېنت جو بايدېن سۆزلىگەن نۇتقىدا، ئامېرىكىدا سىياسەتنىڭ ھۆكۈمەت ئالماشقاندىن كېيىنمۇ ئۆزگىرىپ كەتمەيدىغانلىقىنى كۆرسىتىپ بەردى. شۇڭلاشقا ئالامەتلەر ئاشكارىلىدىكى، يەتتە دۆلەت گۇرۇھى رەھبەرلىرى كەلگۈسىدە ئورتاق تونۇشقا كېلىدۇ. مەسىلەن، 6-ئايدا ئەنگلىيەدە ئۆتكۈزۈلىدىغان يەتتە دۆلەت گۇرۇھى يىغىنى ئەگەر تاكتىكا جەھەتتە ئوچۇق بولسىمۇ، يەنىلا ئەڭ زور بىر ئارىلىق قويۇشى مۇمكىن. ۋەتەندىشىم، ئەمدى سىلەرگە تۆۋەندە لېكسىيە سۆزلەيمىز. ئۇ لېكسىيەمىز سىلەر بىلەن بىللە مۇھاكىمە قىلىمىز.